نہیں تے کہا، میں بھکھا ہاں، ڈاڈھا بھکھ لگی ہے، بہوں ساری۔ جلدی جلدی آ۔ تساں صرف جو لینا میں آخنی او بولنی، ہور کچھ نہیں۔ او ادریس نی اماں، اس طرح بولو نا، اچا نہ بولی سکنے۔ سمجھو نا، اتھے نہیں کھلتے اندر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بخیر عافیت ہوسو تے اپنی اپنی زندگی احسن انداز نال گزارنے نی کوشش پئے کرنے ہوسو۔ میں تساں نا میزبان ہاشم علی چوہدری، تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل۔ جیسا کہ تساں پچھلے ولاگ وچ تکیا کہ اساں اتھے آئے آں ڈڈیال ادریس اعظم بھائی نے گھر، اتھے سانگ نی شوٹنگ جیہڑا نا جاری ہے۔ تے اس ولاگ وچ میں تساں شوٹنگ وغیرہ تے نہیں دسی، لیکن اتھے اچھنے توڑی او ولاگ سی، تے اس تو علاوہ اتھے شوٹنگ اجے شروع نہیں سی ہوئی۔ تے باقی میں تساں اتھے نا ماحول دسیا وے شوٹنگ تھی پہلے۔ تے ہن اس ولاگ وچ تساں کی شوٹنگ بیہائنڈ دا سینز دساں، تے جیہڑا نا مکمل اج نا ولاگ ہوسی۔ تے مزید ویڈیوز مارے ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑو، بیل آئیکن کی پریس کری چھوڑو۔ تے جیہڑا نا ہن جلنے آں اندر، تے تساں کی شوٹنگ وغیرہ دسنے آں، باقی ساری مکمل۔ تے ہن اندر جلنے آں، تے کمنٹ وچ اپنی رائے نا اظہار ضرور کریا کرو۔ تے جلنے آں اندر، تے باقی تساں کی سینز وغیرہ دسنے آں، شوٹنگ کس طرح ہوسی، سارا کچھ تساں کی دساں۔ کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ اے ادریس اعظم تے اپنے والد صاحب تیار ہوئی گئے شوٹنگ واسطے۔ ماشاءاللہ۔ تے چینل تساں نے کیا ناں ہے چینل ہے نا؟ امی ابو۔ امی ابو چینل ہے ناں، انہاں نے سبسکرائب کرے چینل ہے کی، تے انہاں شوٹنگ نا آغاز ہوئی گیا، تے ہن باقی شوٹنگ وچ تساں دسنے آں۔ شکریہ، مہربانی۔ جی تاں ویور، شوٹنگ نا آغاز ہوئی گیا، تاں شوٹنگ نا پہلا سٹیپ اے ہے کہ ادریس اعظم نے بچپن نا شاٹ ہنسن، تے اے جیہڑا نکا منڈا جیہڑا تساں تکیا اسی بچپن نا ادریس اعظم بنایا نے۔ تکی سکنے ہو جی ماحول سارے ہی، کافی سارے یوٹیوبر وی آئے ہن تے سارے اپنی اپنی ویڈیو بنانے آلے ہن تے شوٹنگ نا آغاز ہونے آلی ہے بس۔ تکو جی عمران مغل کشمیری تے منصور جٹ۔ تکو جی پہلے کلپ نا ہولا آغاز، ادریس اعظم تکی سکنے ہو ساریاں تیاریاں مکمل کرنے پین تے جیہڑا نا پہلا کلپ آغاز ہولا۔ تکو جی کیمرہ مین صاحب پہلے کلپ نا کر لینا آغاز، دسنے آں تساں صحیح کری تے۔ ہاں جی، پہلا کلپ اے ہے کہ ادریس اعظم صاحب نے بچپن نا کلپ دس لین۔ تکو ادریس اعظم صاحب نے والدہ بیٹھے ہن تے نال او نکا بچہ ادریس اعظم صاحب نے بچپن نا رول کرنا آلا۔ ہاں، تکو، یعنی کہ شوٹنگ جاری ہے۔ کافی سارے یوٹیوبر وی تساں پچھے لبھنے ہوسن۔ تکو جی پہلے کلپ نا آغاز ہوئی گیا تے چھوٹا ادریس اعظم تساں تکی سکنے بچپن نا اس گانے چ رکھیا نے تے انہاں نے والدہ جیہڑا نی تیار کرنے لین، چھوٹا ادریس اعظم نا رول بچہ کرنا۔ امی ابو۔ میں ناں اس وجہ سے رکھیا میں، یونیک جا رکھیا میں۔ ویڈیو لگی پہلے؟ ہاں، لگی ہوئی۔ 600 سبسکرائبر ہوئی ہے۔ کمیونٹی شیئر کیتی تے اپنی پر؟ ماسٹر جی، کمیونٹی شیئر کیتی تے اپنی پر؟ تاں 600 ہے۔ چاچا، اماں، اماں دا چاچا دو۔ ایڈٹ نہیں کر سکتا۔ ہاں، ایڈٹ کری کے سب بلے بلے صحیح جیسے۔ ہن نواں چینل بنایا نے۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ہاں، بس شوٹنگ ہولی آج ہے۔ آج گانے دی شوٹنگ ہے۔ بہت بہت مبارک ہے۔ خیر مبارک۔ تساں دوستاں کی جناب مبارک ہے۔ اور جی تے ویورز تکی سکنے ہو، اک شاٹ ہوئی گیا ریکارڈ، تے ہن اگلا شاٹ ہے ادریس اعظم تے انہاں نے والد صاحب نا۔ اے شاٹ چیک کرو۔ آئی گیا جی اندر، تے ہن اگلا شاٹ شروع ہولا۔ ادریس اعظم نے والد صاحب ادھروں ٹری تے اس نے تے اتھے بیسن تے اس طرح نا اگلا شاٹ ہے۔ تے آئی گئے۔ پہلے پچھنے ہن کس طرح کراں، کیا سین ہے سارا کچھ۔ نہیں تے کہا، میں بھکھا ہاں، ڈاڈھا بھکھ لگی ہے، بہوں ساری۔ جلدی جلدی آ۔ تساں صرف جو لینا میں آخنی او بولنی، ہور کچھ نہیں۔ او ادریس نی اماں، اس طرح بولو نا، اچا نہ بولی سکنے۔ سمجھو نا، اتھے نہیں کھلتے، اندر کمرے چ۔ انہاں کی آواز لانی، ٹھیک ہے؟ او ادریس نی اماں، جلدی روٹی آن، بھکھ لگی ہے، بس اتنا بولنا ہے۔ اچھا، چلو۔ پتر سائیڈ پہ ہو۔ جی۔ ادریس نی اماں، روٹی جلدی گھنی تے آ، روٹی جلدی گھنی تے آ، بھکھ لگی ہوئی ہے، روٹی گھنی تے آ جلدی۔ چار لکھ۔